وحید نا، وحید نا، وحید۔ وحید نا۔ ادا کتاب ءِ توکا برگ ممنوع ہے۔ یونیورسٹی آف تربت ءِ چیف سیکورٹی آفیسر ءِ آرڈر ہے کہ ادا کتاب توکا برگ مبی۔ صبر نہیں۔ شما ما بے عزت نہ بوگائیں۔ ما نودربریں۔ یونیورسٹی آف تربت ءَ کتاب شجر ممنوع کنگ بوتا، تو ایڈمنسٹریشن ءِ توک ءَ نشتگیں مردمانی حکم ایں کہ یونیورسٹی آف تربت ءِ توکا کتاب مرو، مارا دگہ ہچ گون نہیں، مارا بس کتاب گونا۔ اے کتاب ءَ تربت یونیورسٹی ءَ چرس تریا درو ممنوع، بلے کتاب نہ ابا۔ یاسر یار، گڑا اے سب برگا ات، شما گڑا چی فائدہ بو مئے دارگے؟ ما کتاب چی ما برا یونیورسٹی توکا یار؟ یونیورسٹی گڑا فائدہ چی ہے؟ تو سجے پی ایچ ڈی نا بگو، ڈگری تو چے کتاب تو چے ہوتا؟ تو کتاب چون نہ لے ابا؟ منی ڈگری ہمیں تو بنتے۔ کتاب ہے نا۔ کتاب پر زبان واسطہ یار۔ تربت یونیورسٹی تہا کتاب برگ اجازت نہیں۔ کتاب اسٹال